يار حليو مٽايو منهنجو، ڏاڍو بور ٿي ويو آهيان مان. اهو تنبورو وري ڪنهن جو لڳايو اٿو مٿي تي؟ هي وري تيري نام جا هڪ پاسي ڪٽي ڇڏيا هجن ائين ٿو لڳي پيو. هن ۾ ته ٻاٻوڙو ٿو لڳان پيو صفا. ها بس اهو برگنڊي ڪلر چئبو آهي نه، ها اهو سٺو ٿو لڳي پيو. رون جو. هن دفعي وري شروع کان ئي هٿ ۾ جلائي ڇڏي اٿو گن. گوليون ته آهن نه اندر، ڪن هولي کيڏڻ جي گن آ، وزن ئي ڪونهي صفا. الا گن ڪيڏي وئي؟ هيء کوپڙي ڪنهن جي پئي آ رستي تي، کڻي وٺو. هل ته هن تيري نام سان ٽائيم پاس ڪيان. هل ته دوست هڪ ٻئي کي هڻون ٺوشا. اڙي يار ڇڏ نه، جهنگلي آهين يا صفا. يار ڪيلشيم ڏاڍو وڌي ويو آ، روز ڪيلا کائيندو آهيان. بيهه ته پوء گوڏا ٽوڙيائين تنهنجا، کجلي لاهيائين تنهنجي. اري يار اڄ صبح ساڻ چار ڪيلا ۽ کير پي آيو آهيان، پيٽ ۾ گڙ گڙ ٿي وئي آ. ايڏو مٿان کان ڦٽي ڪندا ڪٿي آسمان ۾ وهي نه وڃ. گڏهه اسان سڀني کان پري رهجانء، ڇنڊا نه اڏائجانء اسان جي مٿان. يار بچائجو اڄ مونکي هيٺ لهي ڪري پهرين ڪاڪوس ڳوليو منهنجي لاء يار. جهنگل ۾ ويهي رهو نه لوٽو کڻي. هل ٿوري دير دٻائي ٿو رکان. ڏسان هن ۾ وڃي اندر ڇا آهي. هل بيئر جو دٻو ۽ گن ملي آ. هلائي ته ڏسان هلي اٿي گن يار. ها بروبر آ. اڄ هونء گن جي ضرورت ڪانهي ڪا. جيڪو به سامهون آيو ان کي زهريلي بانس سونگهائي ڇڏيندم ائين ئي مري ويندو. هلو هلون هاڻي ٻاهر. الا الا وهي ٿو پيو. ٻي توکي ته منهنجي ٽٽن سان ماريندومين. مري وڃ نه ته زهريلي بانس سونگهڻي پوندئي توکي. نه نه مونکي نه سونگهائي مان وڃان ٿو. آ ڳوئي تي گولي لڳي. الا الا ايڏي زهريلي بانس ماڻهو ائين ئي مري وڃي. الا الا. ڀنگي اچ وڃي ڪتيا پٽ. منهنجو ساهه ٿو منجهي پيو.